او توکان ڀلو آ جھرنو جيڪو اسان کي وينجھاري پيو. اسان کي وينجھاري پيو. صابڻ سان ڌوئاري پيو. هاء هاء توکان ڀلو آ سيٺ لڪڻ جھرنو جيڪو اسان کي صابڻ سان وينجھاري پيو. او جيڪو اسان کي وينجھاري پيو. او اسان کي وينجھاري پيو. پاڻي پاڻي جلو پاڻي ڏي. جلو پاڻي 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 پاڻي. سپاهي سروٽا تون؟ ها! هلو ڀڄ ته ڀڄو. منهنجو نالو آهي سپاهي سروٽو. مان اهڙو ڏيندوسانو مروٽو. اڙي ڪارا ڏانگر جهڙا، اڙي آڱوٺي جهڙا. هلو ٿاڻي تي. هلو ڀڄ. ڪيڏانهن ويا هي اي باندر، مان ڳوليان ٿو اتي ئي هوندا، ڇو جو منهنجو نالو سپاهي آ سروٽو، مان اهڙو ڏيندوسان مروٽو جو مايون به وسري ويندن، اتي ئي ٿو ڳوليان ڪٿي نه ڪٿي هوندا. معاف ڪر بابا معاف ڪر، اسين پاڻ پنڻ جهڙا ٿي ويا آهيون. ٻڌي ها اڙي جا بيٺا هو جا بيٺا نه اٿئي ڪو ڪليو ڏوڪڙ روپئي روپئي ڏئي جان ڇڏائي هنن مون. حاجي سڃاڻ سڃاڻ اسان کي سڃاڻ جي ڪوشش ڪر. ميرل يار آواز ڏٺل ڏٺل ٿو لڳي. حاجي حاجي آواز ته ٻڌل ٻڌل هوندو آهي ۽ ماڻهو ڏٺل ڏٺل هوندو آهي سڃاڻ. اڙي اڙي بابا ڪارو ئي جا. ها حاجي صاحب اهو ئي ڪارو جيڪو توهان جي چيلهه مان چڪون ڪڍندو آهي. حاجي مان آلو جو جي پيرن جي آڱرين جي ٿڪا ڪڍندو آ. توهان ته ڪپڙا کڻڻ ويا آهيو، ذليل ٿي ڪٿان موٽيا آهيو؟ بس سدا واڙي تي وهنجون پيا ۽ سانبوڙ هڻي صفا اصل عروج ۾ هياسين. اسان جون اکيون بند ۽ خبر ئي نه پئي ته سپاهي سروٽو ڪيڏي مهل پهتو ۽ پوء وٺي اسين ڀڳاسين هيڏانهن. سڌو هتي. اڙي نڀاڳا جيڪڏهن توهان جو پيڇو ڪري پوليس هتي پهتي ته پوء پڻهين منهن ڏيندو. ڪونه پهچندو. اسان سپاهي سروٽي کي گهڻو پوئتي ڇڏي آيا آهيون. پر اهو نڀاڳا سروٽو واڙي تائين پهتو ڪيئن؟ اهو پوء سوچيو. اسان پيء پٽ جي سروس ڪرايو ته ڏسڻ جهڙا ٿيون. ها سائين، مون به سوا سروس جهڙو اٿو. هاڻي هلو هلو، هلي ٽيوب ويل تي وهنجو. هلو. چلو ٺيڪ آ، مان به هلي ٿو ٽيوب ويل تي ڪپڙن ٿيون ٿو وهنجان. هلو هلو اچو اچو اچو. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.